सा वो फरिश्ता दे आई अल्लाह दा नबी जरा ये बकरियां हैं ना सारे बकरियां में कुछ ना जिक्र करे ना सारे बकरियां में कुछ जिक्र करे ना आपने फरमाया देखो ना जिक्र शुरू कर जब मैंने जिक्र शुरू की दे अल्लाह तबारक व तआला दी तस्बीह शुरू की थी अल्लाह को तस्बीह करने बकरियां दे दी ने भला कुछ देर के बाद बात चुप कर गए अल्लाह के नबी ने फरमाया तेरा प्यारा देखे क्यों चुप कर गई आगे हुन तेरे गाल मुक गई है तेरा फैसला मुक गया तेरी मजदूरी खत्म थी गई है हुन ब्याह करने से आगे चौक हो जाके आगे उठ नहीं जरा देखो ने आगे दिखते देखो मैं तू रब दा जिक्र सुना जब मैंने उठ के घर फिर की तरफ भला कुछ देर के बाद बात चुप कर गई अल्लाह के नबी ने फरमाया बात की चुप कर गई आगे चौक हो जा तेरा ओटा मुक गए और मेकू ने रीति तू हुन तेरा टाइम मुक गए हुन ब्याह क्या है तेरे घर में पूरे से मैं तेरे जिक्र सुनावा हुआ कि यार ये उठे नहीं ये बकरियां है नहीं ये सारा कुछ ते कुड़ी तमना ही दे वास्ते ते कुछ चरवाहे दी जरूरत है गाल समझी कर ने मारका ही दे वास्ते बकरे को चरावन दी खातिर धरवाल दी तो जरूरत है उठे को चरावन दी खातिर धरवाल दी तो जरूरत है इने कर मैं अपने आप को तेरे हवाले करेगा मैं भी तेरा नौकर हां तेरे ही ने बकरियां भी चले ना रहे बता तेरा ये उठ भी चले ना रहे बता मैं को सिर्फ क्या कर रब दा जिक्र सुना देखो रब दा जिक्र सुन अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व बारिक व सल्लम अलैहि هو الله الخالق البارئ
له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العظيم والسلام عليك يا حبيب الله ذرا سوچ سمجھتے رستا تجا منزل کو بہت دور سے جری خاک تے خاک دے پھر دی ہی خاکت تے کو پور اوسن جے نور نبی دے قید ہے کالی قبر اندر جگ نور سے جتا ظفر کلا تک پورا سے قبر چاپ حضور سے بندہ غافل تھی اٹھے رب کو منا اے بیلانا سے تیرا بنا بندہ غافل تھی تھوڑی صاحب جمیر لگ گئی او دنیا جو پھٹ گئی معزز و مکرم سامعین حضرات بالخصوص برادر اکبر برادر مکرم حضرت علامہ مولانا قاری حبیب اللہ طاہر صادق صاحب عابدہ دل دو عطا گانے منال شکریہ ادا کرنا میں یہ چند ملتی حاضری کو جو یہ میں گالی حکم کرنے کا بیان حضرت سوڑے انشاءاللہ تعالی برامت حکم دیتا ہے اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمائے انسان جلال خطاب کیتے اللہ نے توجہ فرماؤ سکون منتری حاضری اللہ نے خطاب کیتے انسان جلال اللہ نے فرمائے یا ایوہ الانسان اے انسان ما غرکا بربک الکریم دیکھو کیلی شاہ ہے جنہی مغرور بڑھا دیتے تکبر کے اندر پا دیتے رب کو دور کر دیتے کیلی شاہ ہوتے ہیں کہ جرا تو رب کو دور تھی گئی مغرور بھی تھی گئی تکبر کے اندر بھی آگئی کیا ہوتا ہے گلے دوستو عرض کرنے کا صرف مقصد یہ کو جو ہے میں ایک چھوٹی سی گال کرتے عرض کرتے اپنے آپ کو حضرت حوالے کلمہ میں کو حضرت سیدنا ابراہیم علیہ نبینا علیہ السلام اللہ دا نبی جیدہ بیٹا حضرت سیدنا اسماعیل علیہ السلام ہے توجہ ایک نمہار آپ بیٹھے تھے بکریاں چریلے بیٹھے اونٹ چریلے بیٹھے اللہ دا نبی تے فرشتے اللہ دی بارگاہ دے وچوں عرض کی تھی اللہ میں کوئی اجازت دے میں تیرے نبی دی زیارت کرنے واسطے بنا توجہ کرنی ہے اللہ میں کوئی اجازت دے میں تمہارے نبی دی زیارت کرنے واسطے بنا اسادی کیفیت جڑی بن گئی ہے اج کے دور کے اندر میں وہ تھوڑے سے انہیں عرض گزار کر دے اپنی گفتگو ختم کرنا چاہتا توجہ چاہ سمجھا نہیں اللہ تبارک و تعالیٰ کو اجازت کی دیئے اللہ دے فرشتے میں کوئی اجازت دے زمین دینا تیرے نبی دا دیدار کرنے واسطے تیرے نبی دی زیارت کرنے واسطے ہو دینا گالی کرنے واسطے دینا اللہ میں کوئی اجازت دے اللہ نے فرمائے اے فرشتہ چھل بانج تو بانج میرے نبی کو دیکھا میرے نبی کو ملنا گالی کر رہا جائے میرے فرشتہ تو کر اے ہے رب دا فرشتہ اللہ دی بارگاہ دے بچھو پہنچے زمین دے ہوتے آگے اللہ دا نبی بیٹھے تھا اللہ دی عبادت کرنا بیٹھے اللہ دی تسبیح پڑھنا بیٹھے اللہ دی حمد بیان کرنا بیٹھے ایمان والو توجہ فرمو او فرشتہ کیا کم کرنے آدھے کو اور گھنٹے اور ڈھر دیتے
تسبیح پڑھن پائے گے کیا کرن پائے گے اللہ دی حمد کرن پائے گے تسبیح پڑھن پائے گے یعنی کہ اللہ ہو دا ذکر کرن پائے گے جے ویلے اللہ دے نبی یا تسبیح سنیے پیاری پیاری آواز سنیے اللہ دے نبی ادھے ڈٹھے اگو ڈٹھے پچھو ڈٹھے جو بھی ایسی پیاری آواز دینے والا میرے رب دا اتنا پیارا ذکر کرنے والا بندہ کون ہے جرا رب دا ذکر کرنے پہ اللہ دا نبی اٹھے بنجے تا دیکھے انسانی شکل دے اندر وہ انسان بنیا دے انسانی لباس پا دے سامنے بیٹھے اللہ دے نبی پوچھ رہا ہے کہ اے بندہ تو کون ہے وہ جب میں رب کو یاد کرنے والا ہاں میں بندہ ہاں آکر لگے ہی میں کر تو ذکر کرو چپ نہ کر ایسا پیارا ذکر میرے دل کو بھانا پہ کیا تھی نا پہ اللہ دے ذکر پیارا ہے میں تسا پھر میں پوچھتا اللہ دے ذکر پیارا ہے اگر جے اللہ دے ذکر تو پیارا لگ رہے پیچھے انہیں نال تھی آؤ انہیں نال تھی نے آؤ سو جنہیں حضرت صاحب کا بیان ہے کو جتا کر بیٹھے جنہیں پالٹا نکلے پہ آؤں وہ بھی پالٹی اللہ ہونے تھے وہ بھی پالٹی اللہ ہونے این چسکا نہیں پڑتی اللہ دے نبی نے فرمایا دیکھو اللہ دے ذکر پیارا ہے جاملے اللہ دے نبی یہ گل کی تھی آپ نے فرمایا ذکر شروع کر چپ نہ کر اگر لگا ذکر کرے نا میں کو کیا دیتے ذکر واسطے اللہ کے نبی نے کیا فرمایا اللہ کے نبی نے فرمایا جو کچھ آنکھیں میں نے سا وہ فرشتہ دے آئے اللہ کے نبی جرا یہ بکریاں ہننا سارے بکریاں میں کڑنے کا ذکر کرے نا سارے بکریاں میں کڑے ذکر کرے نا آپ نے فرمایا تے کڑے نا ذکر شروع کر جب نے ذکر شروع کی دے اللہ تبارک و تعالی دی تسبیح شروع کی دی بلا تو تسبیح کرنے کرنے بکریاں دے دیتے نے بلا کچھ دیر دے بعد بات چپ کر گئے اللہ کے نبی نے فرمایا تیرا پیارا ذکر کیوں چپ کر گئی آگے ہون تیرے گال مک گئی تیرا فیصلہ مک گئے تیری مزدوری ختم دی گئی ہون بیا کیا دے سے آگے چوک ہو جا کے آگے اوٹھے نہیں جرے میں کھوڑے آگے دیکھتے دیکھو میں تو اپنا ذکر سنا جب میں نے اوٹھے دے گئے پھر کی طرف بلا کچھ دیر دے بعد بات چپ کر گئی اللہ کے نبی نے فرمایا بات کی چپ کر گئی آگے چوک ہو جہاں تیرا اوٹھا مک گئے اور میں کھوڑے نہیں تھی تو ہون تیرا ٹائم مک گئے اور بیا کیا ہے تیرے کرے میں کھوڑے سے میں تے ذکر سنا ہوا کہ یار اوٹھے نہیں اے بکریاں ہے نہیں اے سارا کچھ تے کڑی تے بنا ہی دے واسطے تے کچھ چرواہے دی تو ضرورت ہے گال سمجھی گئے میں مارکا ہی دے واسطے بکریاں کو چراول دکھا دے دھروال دی تو ضرورت ہے اٹھے کو چراول دکھا دے دھروال دی تو ضرورت ہے ہی نے کر میں اپنے آپ کو تیرے حوالے کرے نا میں بھی تیرا نوکر ہاں تیرے ہی نے بکریاں بھی چلے نہ رہے بسا تیرا اٹھ بھی چلے نہ رہے بسا میں کو صرف کیا کر رب دا ذکر سنوا میں کو رب دا ذکر سنوا